یکے منی کرا اتاں منی شو کر، چمے جاگہ کجے؟ مگو بروانا چہ کم مجالے اما۔ انا منی سرا زار نگرے چیا کہ مشن دلانی توکے۔ واہ۔ یک مردم مثال طور پر بیمار ہے۔ اگہ تو ڈاکٹر برے، ادا برے، اودا برے، ادا برے، اودا برے۔ نی آ وش نہ بیگے۔ نا؟ بھئی چی انت؟ پادے اڈے کمچو مڑتا، نا؟ صحیح۔ نی ادا برے آکشی، اودے بر آکشی، اودے بر آکشی، اودے بر۔ یکے پدا بارتے ہم ہر والے کر۔ ہر اڈا نا ساٹ لگے۔ ہم ہر والے کر برنتے، ہر والا اتم نا ساٹ کنتے۔ صحیح۔ نی تو بگو اندازہ لگائیں۔ چہ تو ہمینچو ڈاکٹر کر روے، آ ڈاکٹر گوشی، آئی کر برو، آکشی، آئی کر برو، آکشی، آئی کر برو۔ نی آخر مردم دم مرتا، یہ اودا چے کر؟ اسٹال مچ، اودا یہ برو، ارے بیار، ارے ہر والے کر۔ اڑے یار، منی پیٹ تو بیار، مسئلہ نہیں یار۔ من جتا نا، ہر کپتا بیتا، ہر کرنٹ بیتا، کپتا ہر۔ ہر کپتا بیتا، من ٹچ کتا، دیکھو، پادے اڈے پرستا۔ اگر سے لنکوک پرستا نا پادے۔ مسئلہ ساڈ کن تو اندازہ لگے نہیں۔ انسان کجا نہیں، ہر درمانا انسان اترا۔ وقار بلوچ، تو یک زمانگی سنگنگ کو، گشندہی کو۔ جی ہاں۔ سارے سرانے، چی سارا؟ جن سرانے سار۔ یہ باز پاپولر بو، یہ زمانگا۔ و دگہ ہم تئی لتے ہمیں وڑے گانا اتکگا۔ تو سنگنگ ء، گشندہی ء و ازمکاری ء، یہ چون مطلب تو یکیں ہمراہی ء پجیگا برتگا؟ و یہ تئی لین اپ چونی آیگ بو کہ تو سنگنگ ہم بکنے؟ شوق تو سنگنگ ء بیتا منا نا۔ شروع ء؟ ہاں۔ پدا جو ایشانا ویڈیو فلم بنائینتا بیتا جو میں کوانی سنگتانا۔ گڑا ایشانا کم کم منا زرت پروگرام توکا نا۔ صحیح۔ مطلب ولی ء منا زو، اللہ نیکی بدا، دانش ء چیزے پروگرام بنا تو آیانا زو۔ اور سمجھو آہستہ آہستہ گڑا ایشان دیست کہ کار کت کاں۔ ہاں۔ پدا مکمل فلم گڑا دبئی کسے نوے بنت پدا۔ پدا من شوق بیتا اردو گانے۔ اچھا۔ اردو گانا سنگنگ منا باز سک شوق بیتا، پروگرام اشتا سنگنگ، اردو گانا گوشتا۔ پدا آہستہ آہستہ گڑا بلوچی، پدا تقریباً 20 کیسٹ، 20 آڈیو کیسٹ ما کو مزہ واہ جی، واہ، واہ، واہ۔ گڑا پدا تو اے لینر یلہ دات یا اگاں نہ انگتا کدی کدی چو اسٹیج آنی سر روے گوشے؟ روے۔ روے کرے۔ آروسی بھی ما رویں تقریباً، انگا پروگرام مروگرام رویں کائے گئے۔ اور باقی آڈیو میں ہوتی چھ نیست ہیں، آڈیو ویڈیو نا بنانے کا، آڈیو مطلب نہ بنانے کا پروگرام نہیں ہے۔ نیست ہے، ای نہ کرگا۔ ہاں۔ فلم اگا آؤکیں تئی فلمے جوڑ بی تو چونی فلمے، مردم چی توقع دار تئی فلم چی آؤکیں؟ اے تئی چینل چے نندے وڑا گپ کبھی پبلک بہت چاری انشاءاللہ، انشاءاللہ۔ تئی چینل نندے وڑا انشاءاللہ پبلک موت احسان تیرا ہوگا۔ تو اے گوشگ ءِ مطلب ایش ایں کہ مارا اردو گانا شوق بیتا سر۔ صحیح۔ اردو گانا۔ تو چیزے وقار مارا اشکنائیں وتی یک گانا ہے، کامیڈی طنزیہ بلوچی۔ ما یک چیزے گوشگ لوٹاں سر کہ کامیڈی؟ آؤ۔ ہاں۔ تو کدی ذرا سنجیدہ بوت؟ آؤ۔ مانچو، مطلب، مثال کو مانچو چیزے اشکتگا۔ بلے کجا یکے منا گوشتگا، بلے من ترا گوشاں آئی نا۔ ایشی یک کہنچے یک پتے بے چکے سیر ایں۔ آئی سیر ایشی بھی نا درست دعوت داتگ انت نا، ڈول والا، لیوا والا درست دعوت داتگ انت۔ بیائے ورے، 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 ورے منی چکے 20 لکھ خرچ کتا اسی۔ ورے بھی، برے بھی۔ نا، ورے نا، کلی ورے۔ ورے، ورے اے پارٹی، اے مردمانی کرا کہ ورے، ورے۔ من چکے آروسے ہاں، 20 لکھ خرچ کتا، مسئلہ نہیں، ورے۔ اچھا، نی ایشی چون کتا؟ نی ورگے مردم، واد کم مان، واد مان نیست گڑا۔ چے توکا؟ ورگانی۔ ورگان توکا بٹ شو واد کم مان نیست، واد مان نیست نا۔ آئی کرو شو ورے، ورے بھائی، ورے، 20 لکھ ما خرچ کو، چیو پریشان ہے۔ آئی نہیں کر رو، پتہ ڈول والے کرو، بنے والے کرو، آئی کر رو۔ نی اگر ڈول والا، درستانا مطلب پبلک کا گوشی نا کہ ورے، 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 20 لکھ خرچ کتا نے ڈول والا کرم، لیوا ڈول والا چی۔ کٹا گرے میں سالوں کے پتے نا۔ چے ورے ورے تو اگر 20 لکھ، لکھ روپے تو واد تو مام کتے وڑن توکا۔ زبردست، زبردست۔ نا سر۔ چی اشکنائینے بے؟ گوشی گانا چیزی۔ گانا ہے سر، یک ڈاکٹر نی ما گانا اشکتگا نی، ملیر ہے۔ نا، ما طلعت محمود گانا گوشتگا آئی۔ بلے مختلف سے نہیں کریں سر۔ چینج کریں، صحیح، چینج کریں سر۔ احسان تیرا ہوگا مجھ پر، دل چاہتا ہے تو کہنے دو مجھے، تم سے محبت ہو گئی ہے، مجھے پلکوں کی چھاؤں میں رہنے دو، احسان تیرا ہوگا مجھ پر۔ تم نے مجھ کو ہنسنا سکھایا، تم نے مجھ کو ہنسنا سکھایا، رونے کہو گے رو لیں گے اب، رونے کہو گے رو لیں گے اب، آنسو کا ہمارے غم نہ کرو، وہ بہتے ہیں تو بہنے دو، مجھے تم سے محبت ہو گئی ہے، مجھے پلکوں کی چھاؤں میں رہنے دو، احسان تیرا ہوگا مجھ پر۔ واہ جی واہ، واہ۔ رفیق، رفیق مطلب ما فین آئی ہے نا۔ صحیح۔ سہانی رات ڈھل چکی، نہ جانے تم کب آؤ گے۔ واہ۔ ہر ایک شمع جل چکی، نہ جانے تم کب آؤ گے۔ واہ۔ تڑپ رہے ہیں ہم یہاں، تڑپ رہے ہیں ہم یہاں تمہارے انتظار میں، تمہارے انتظار میں۔ خزاں کا رنگ آ چلا ہے موسم بہار میں، خزاں کا رنگ آ چلا ہے موسم بہار میں، ہر ایک شمع ڈھل چکی، واہ۔ نہ جانے تم کب آؤ گے۔ واہ، واہ۔ وقار بلوچ، ما گندیں کدی وقار بلوچ ءَ مسقطی کلاہ ءِ سرا ایں، مرچی ما ترا گندگ ءَ ایں کہ تو افغانیانی روپ ءَ ئے۔ اے مرچی باندا کہ افغانیاں کشگ ءَ چو مہ بی کہ ترا یکے ہماہانی ریٹ ءَ گوں چو بی چو ترا اے ترس نے؟ من گتے نا۔ شی تو افغانی ئے۔ مگو نا، ما بلوچ ایں۔ شی نا۔ شی افغانی کجے؟ مگو شی نا نا، تو افغانی ئے۔ مگو چون؟ شی تو ڈوڈائی نان پکا تندور کرا نشتگ، ترا تندور سیاہ کتا۔ نہ برتش گڑا؟ اے نہ برت۔ خدا قدرت ہے سر۔ فٹ بھی ہما چیز سر لگی۔ اچھا۔ اے وقار کہ مئے دیما نشتا، ایک اسکرین دیما کہ کامیڈی کا ورک، وہ یک وقارے، آئی عام وقارے، آئی لوگی زندگی ہے، یک عام وقارے۔ اشانی درمیان کہ فاصلہ استے، اشانا وقار بلوچ چونیا، مطلب مینٹین کا کہ یکے عام زندگی، یکے کامیڈی زندگی۔ اگاں نہ وقار وتی عام زندگی توکا ہمے وڑے وقارے۔ وتی فیملی، وتی چک، مردمانی کرا۔ اگر جہاں تک پروگرام ہے، کامیڈی سلسلہ شروع بھی گڑا، اشانا کم ایک اپا کنسے نہیں۔ جب لوگ سوچن بھی کامیڈین ایک اپا کنسے نہیں۔ اچھا، چیزانی واسطہ وڑا ایک ہدایت کرنی۔ دوئیں کم اتر سوین کنا کبا، دوئیں نے۔ ذمہ داری جب سرا کایا گڑا ترا خبر ہے نا۔ صحیح، صحیح۔ مردم، حالانکہ انچو ذمہ داری باوجود پدا ابھی ما پبلک دے گئے کامیڈی۔ واقعی۔ بالکل۔ ہمے دور تو کسی کے ٹیم نہیں استے، ہمارے گوشدار کا، لیکن پتہ ہے میں دوئیں گپاں گوشدار ہاں۔ صحیح گوشے، صحیح گوشے۔ لطیفانی جوڑ کنگ ءِ واسطہ تو، مطلب پلاننگ کنے لطیفہ یا مئے کرا وہ سوسائٹی ءِ توکا ہر روچ لطیفہ گوشکند استا۔ نوکیں تئی کرا چی است مئے چاروکاں گوشداروکانی واسطہ؟ مقصد مئے کرا بعض چیز است جو، یعنی مثال کے طور پر گڑا بل والا اتکا، بجلی بل والا۔ گوشی بھئی تئی 1.5 لکھ بل ہے بجلی ہے، ترے پر کنگی ہے۔ من کئی گئے، قادر بخش کا نام سنو، قادر بخش، مگو منی پتے، کجے؟ مگو مرچ مارا سے الگ نشتا مرچاں۔ کجے گوشی، ما شتگے میں وشایا۔ بائیک کے سرا مشتگے، قبرستان اشتگے۔ مگو گوشی کجے لوگ ہے؟ مگو ہاں، وقت پر بگے۔ منی نام ہونے، پتے نام سر وہ کشی پر بگرے۔ اوریجنل مل لگا ترا واقعہ نا۔ اوریجنل مل لگا۔ من چی مگو نہیں پتے، مگو مرچا زار ہے، مگو الگ نشتا۔ مگو منے، ما برتا ہمود۔ قبرستان برتا۔ قبرستان برتا۔ مگو آئیں وقت پر پادے کنے، بلے پیسے بگرے۔ دگہ وقار۔ بدگہ بس شکر اللہ پر دعا۔ دگہ چی بوگا، دگہ کامیڈی، دگہ لطیفہ۔ چی است دگہ تئی کرا؟ باز مزن تو پر رہے تو پچ بوگ لوٹے کمکے۔ نی میں تو چون ترا خبر ہے نا، اگر دیما مردم مطلب تو مطلب فنکار بھی نا، ہاں، پر مطلب ڈائریکٹ ٹک ٹک یا وہ جواب دے کانا۔ صحیح۔ نا؟ نہیں، ماشاءاللہ، نہیں، ترا چی جواب دیں؟ نہ گوشت کنے مسئلہ نہیں۔ ما فنکار ہو خیر دیا۔ شما باز مارا چی، شما مئے زبان باز چیز داتا۔ شما مئے کہ استیں تامران، مئے فلم، خداوند تعالی شمارا سلامت بکا۔ ما، مئے قوم، من زاناں، آ اے توقع چہ شما داری، شمارا جست ہم کن۔ 2 سال پیسر تئی یک انٹرویو ریکارڈ کتگ و انگت ہمے یوٹیوب چینل سرا ہستے و انگت مردم منا جست کناں و منا باز رندا گوشتہ کہ وقار بھائی نوکیں دگہ انٹرویو ریکارڈ بکن، نوکیں وقار چہ گپاں جست بکن و شمارا لوٹاں، اے چیزاں لوٹاں۔ مئے قوم شمارا چہ بے حال نہ ایں کہ ما گوشیں کہ فلم جوڑ بوگا ہے، ڈرامہ جوڑ بوگا ہے۔ گو کہ منی ہیالا انڈسٹری مئے کرا انگت ءَ فلمانی حوالہ ءَ آ وڑا بوگ لوٹی نیست۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔